يلا اخوة النيتشي، سبع ابن القرداحة وعير بكس اختك من جديد، اطق العير بكس اختك من الوريد يا ابن المنيوك، وعير بكس اختك ما تخليني ارجع. اللي مسميني بكس اختك عير بطيز اختك، ارتباك السوري وارتباك الحلبي، والله لاني خواتكم. يلا راح انيج خواتكم على التلفاز لحط بكس اختك رتل كاز. اليوم راح انكلك امك اضرب بكس الفاز، اليوم لا انكلك امك على التلفاز يا ابن القحبة يا الما بيك احساس، تمسك زبدة وتلطش بيضات اختك على الغماز يا ابن المنيوكة. اليوم راح انكلك امك في مضرب زبد واحط بكس امك الطاقية، لنكلك امك واكتب على كس امك البرقية، لنكلك امك القحبة المهترية، نياج امك المنيوك وعلى ايري صارت مستوية، ما تعرف انت تدس وتغني الغنية، انا نياج امك جوا البرية يا ابن القحبة، نياج امك القحبة المزنية. يلا ابن الخصاوي اللي نجلك امك اليوم تبلي بطوبز اختك بنيكا وبورجية فني بعطيها من زب الكلمات وبخلي على بيضاتي تغني يا ابن المنيوكة. يلا اخو المنيوكة ارتباك، اليوم راح انكلك امك في مضرب زبي على السطوح، واختك المنيوكة تمسك كسها وطيزة على زبي المفتوح. اليوم نكلك اختك واسوي لك كسها المجروح يا ابن القحبة، من تسمع كلماتي لا تحط ايدك على راسك وتدوخ، نياك امك في مضرب زبي يا ابن المنيوكة اختك كسها منفوخ. يلا اخو الشرموطة، يلا اليوم راح انكلك امك في مضرب زب، اليوم حط بكس امك زب الضلع، اليوم لنكلك امك في مضرب زب، لا اخلي بيضاتك تنشلع شلع، اليوم لنكلك امك لا اخلي تخلع عن الغراء عن كسها خلع يا ابن المنيوكة، ولا هيك اختك يا سبعاني. يعني هاي لعيون عمك المجرم ولعيون عمك عفريت. اوكي يا اخو المنيوكة، اني عمس اني بشرد كساس خواتكم تحت الشمس، اطق العير بكساس خواتكم واحط بكس امك زب عمك النمس، نياك اختك ومعشيها اليوم لها الجحش الدبس، اير بكس امك انا اللي عافس كساس خواتكم انتوا الثلاثة عفس يا ابن المنيوكة. اوكي يب اير بكس امك يا ابن القحبة، لحط بكس امك لنيكا من الدرخوش، اير على كس امك يلفت ويحكش ويسوي بكس امك المحكوش، نياك اختك ومعروف على عمك الشتا بلطوش ابن المنيوكة، من اختك القحبة من الانيكا ومن من تفوش يا ابن القحبة. بو يا ابن الخصاوي، نياك اختك على ما تربط احلى، نكلك امك اليوم لا اخلي تردح ردح، اليوم لا نيك اختك وكسها ينطح في زبي نطح، ايرب كس امك اليوم لا اعطيها من زبي الربح يا ابن المنيوكة. يعني اي عكساس خواتكم انتو الثلاثة، اوكي لاني خواتكم بمضرب نار الزبي ومعروف عنكم حمود الحلب الكبير، يلي ناج خواتكم على السرير احط في سمك اير وقل تم الدهك، من قبل عنكم حمود الحلبي ابو زبدة الطويل. اوكي ولد المنيوكة، عنكلك اختك واليوم في مضرب زب ابن الكردية، اطق العير بكيس امك لاعطيها من زب اللبنية، وعير بكيس امك المنتهية، لنجلك امك من ضربات زب صارت تخرى الخرية. يعني يا اخوة القحبة لما بدكم تشدون تعلموا تجاوبوا كلمات، مشان ما اني كلمات خواتكم بايري، مشان ما اخلي اختك كلمة تتحرك ينغز ايري في كسها. ماشي يا اخوة المنيوكة، يعني وحق الله وحق الله وحق الله لانيج خواتكم واسلخ في كسة الجرة، اختك تقول لي يلا يلا انا اقول لها يا حاج بالله. يعني شيك تشاو. كان هنا نياك خواتكم لعيون عمكم المجرم الحلبي ولعيون عمكم عفريت حلب، انا اللي نياج خواتكم حسب الطلق، كلمة بليكة تقول لي يرحمني مثل ما يرحمون قبلها. يا اخوة المنيوكة المغدورة، اطق العير بكس امك امك الجحر غماء تكس الغماء الجورة، يا ابن الجرباني بنيك طلع مدمر شو اسمك عير بكس اختك ارتباك، وحق الله ما امسك اختك لاخرطة زب لاخلي اليوم شعر قصة يلف. اختك المبعوثة عشنا كما جماعة الساحل، يعني اختك بتحب ما بتحب تناك على زبي راحت تزب الصباح ليه؟ ايه بكس اختك جمالك قليل شرف، اختك القحبة بتناك وريحتها بقرف، ين عن صدر بيضات اختك يا ابن المغدورة. وتم هنا بنكح كس اختك واخت الارتباك السوري واخت ارتباك الحلبي واخت هذا السبع القرداحة. وصارت سلمولي عكساس خواتكم وبوصولي بيضات خواتكم وقولوا له هي من عمكم المجرم الحلبي. okay.